جمع نوجوانای قاری از کشورهای مختلف. السلام عليكم. السلام عليكم جميعا. السلام ورحمة الله وبركاته. شلونكم احبائي اصدقائي؟ وعليكم السلام ورحمة الله. خب احمد فائز از اندونزی. السلام عليكم. احمد فائز حافظ قرآن ما شاء الله. محمد الصادق از تونس حافظ قرآن. محمد از بنگلادش قاری قرآن. سید محمد عباس از انگلستان. محمد از پاکستان. محمد نوید حافظ قرآن از پاکستان. محمد تفضل تفضل. بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى. هلا ما تفضل الله الله. الذي خلق فسوى. ايوه كده. والذي قدر فهدى. والذي أخرج المرعى. ايوه حلاوتك. والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله الله. يا سلام. سلم يا عيني يا عيني. وين مختصر؟ وين بدك تختصر؟ الله نعم نعم. هلا نعم. إنه يعلم الجهر وما يخفى. احسنت احسنت بارك الله فيك. ونيسرك لليسرى. احسنت يا حبيبي احسنت. جميل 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 ما شاء الله. جميل بافتخار. شو آفرین ما شاء الله. بقیه این بچه ها حافظن. به به. حفظ بپرسین ازشون. اعوذ بالله من الشیطان الرجیم.